أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ استقبال ہے آپ کا ہمارے یوٹیوب چینل پر۔ ناظرین کرام، میرا نام عبدالسلام قاسمی ہے اور آپ عبدالسلام قاسمی چینل دیکھ رہے ہیں۔ قرآن پاک حدرن تجوید کے ساتھ سیکھنے اور مشق کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن ٹرسٹ کر لیجئے تاکہ ہماری ہر آنے والی ویڈیو سب سے پہلے بآسانی آپ کو مل سکے۔ شکریہ، والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا